اللهم لولي قلب حجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذا الساعة وفي كل ساعة من صف الليل والنهار ولي الله فجر وقائدا وناصرا ودليلا واعلا حتى تسكنه وزرق الطول وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد وعلى الفرجات محمد مولا ذکر دا صدقہ عبادت قبول فرما بانیان دے مارز کی برکت پا این تو بیاد رزق دے ملے بادشاہ حسین جی اللہ داری این تو بیاد کرا سکے مولا ذکر دا صدقہ فضر پورے ملک دے ذاکر بڑا دیوال دے درجات بلند فرما آل محمد دے غلام اندر لے ہوں جگہ نصیب فرما اندی قبر پروسن تو منور فرما ہوں دے درجات بلند کر اندر روما کوئی نہ در روما ترازی جو بے اولادن صاحب بے اولاد کا جو مکروزن کر دے دور فرما پہلی اور آخری دعا ہے سارے وارث سے حقیقی دجل جی ضرور فرما سب اس قابل بڑا ساپر سرکار دے مطلب سے اللہم صلی اللہ علیہ وسلم سلوات سارے پڑھو چکے اللہ صلی اللہ علیہ وسلم ولائی مہربانی کرو سلوات دی وارث زمانہ دی آمد اور سلامتی واسطے اچھی سلوات پڑھ سکتے محمد محمد نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری یا علی علیہ السلام بابا بلند سلوات پڑھو دعا ہے وارث زمانہ تہاڈی عبادت قبول فرمائے میں کیڑا کنوا منا گارے وتنا ہر لحاظ اس مجلس سبانی ہے میرا چھوٹا برا ہے مجلس دی ابتدا ہے موسم دی وجہ تو مجلس لیٹ تھی ہے شبیر دے ڈیڑھ سارے مداخان ہیں میرے بعد صف لگی بچے داخل ہے سارے میں تو چنگن ہر لے آگے بہتر شام تک بس شام تک ذکر رہنے مظلوم حسین نے عزدار سن دے راسل دکھی دوری محمد بھی دی ابتدائے میں پہلے ذاکر رہا دکھی دوری محمد بھی دی تیرے چھویں امام تے بندے سوال کیتا قبلا ظلم تھوڑے تے کربلا دے عادت ہے یہ شام میرے امام رو کے فرمایا نا کربلا دے عادت ہے نہ شام سارے تے ظلم مدینہ تے زیادہ ہے سوال ہی پوچھا قبلا اس تے کربلا دے ظلم کرو نے دسو کربلا تے مدینہ دا کتنا فرق ہے میرے امام رو کے آدے بس یہ کچھ فرق ہے کربلا چ پتر مری گیا رہے ماں ماں دے دیا رہے مدینے چ ماں مری گی رہی ہے پتر دے دیا رہے اللہ اتنا رو پو وہ جڑی شام ہی چوئیے نبی بھی دعا کر دے رہے دکھی توری ہے محمد دی دی کتنی عمر آئی محمد دی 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 بولو 18 سال کچھ مہینے ضعیفی ہے بولو جوانی دا عالم ہے ابتدا ہے جوانی دی 18 سال دی عمر ہوئے زندگی گزارن جا سائے سوچا ہونی ہے کائنات چک لکھاؤ مرد ہوئے جا پردہ دار جدی عمر 18 سال ہوئے تو بے نیاز تو موت نہ بے میں گولم دی قسم ایک محمد دی بھی ہے جلی بیو دی قبر دے پاس نال بیٹھے آکھے میرا اللہ میرے بیو دی عظمت دواسے میں موت دے جمعہ زندگی دے جمعہ میں کماؤت ریچا بسم اللہ میں زندگی تو تھک گئی ہے مگئی میری مگیلے ساخری دو وین کرا منبر میرا مدے والے کرا دھی امیر ہوئے یا غریب بھائی امیر ہوئے یا غریب رشتے دا تعلق امارت یا غربت نال نہیں ہونا امیر بھی دھی غریب بھی دھی
دی مرے کتھائی پہ کے آدن میت وطن پہ آوے خرچہ جتنا ایسا کرے سو میت وطن پہ آوے کچھ وجہ اکسنی وجہ ہے جدا زندہ ہائی تا دی گئی میری قبر ماں دی قبر نال بنائے ایو دی قبر نال میری قبر بنائے میت آوے بھی سپی کرد اعلانو سی وسیاں جائی دے لوگو فلاں دی دی مر گئی کل فلاں ٹا ہے فلاں میدان جنازہ ہو سی بولو بھئی ہوسی اعلان سبھی کر کیڑے کیڑے دکھ سن سے محمد دی دی بی بی آدی اے آلی تنی ملا کرے نیا میرے جنازہ دا اعلان نہ کرے بی آدی اے بڑے کدا نہیں نہ دی دکھائے میرو جنازہ تیار ہو گئے علی دا کیتے بتول دا جنازہ چاوا بھائی جان جڑے باہو میرے تے بندے بیٹھے انہاں نہ کو دسنا نہیں پوندا پتہ لگ ویندے کہ ہن جنازہ گھر تو باہر پہ آن ہے او دی جتنی اولاد ہوے اونے اونچے اونچے وائنا ہن لگ ویندے علی دا کیتے جنازہ چاوا ہاتھ بن کے آلا کھڑے میرے جتنے پوتری ہے بول کے دسو میا چاون واسطے کتنے بندیاں دی ضرورت ہوندی ہے بولو کم از کم چار بندیاں دی ایک بابا کی چاہے تو جا چلاون والا پت کوئی نہیں سیدھا سامنے یا کی رو نہیں میں جگا دا چاوا علی چوڑے کر کے آلے پینے آلا اللہ میری غربت رے بطول دنیا تو دوری جنا دا چاوا کوئی نہیں یا بندہ جا نہیں رو سنگا میں دا عبادتی شامل ہوئے گریہ ہوئے ہوں دی ہم جاوے بھائی گال پہلا پاہ آگی